السلام عليكم، مرحبا بكم في القناه ديالي. اليوم ان شاء الله غادي نوجد لكم واحد البسبوسه كنديرها بلا كريم باتيسير. دونك لهاد البسبوسه غادي نحتاجو زلافه ديال السميده اللي كنديروا بها الحرشه، زلافه ديال الكوك، زلافه ما عمرش بزاف ديال الزيت، والسكر على حسب المذاق، كل واحد يدير شنو كيبغي. غنحتاج لجوج بيضات، جوج خنيشات ديال الباني، جوج خنيشات ديال الخميره ديال الحلوى، جوج ياغورت. نبداو على بركه الله وشويه الملحه. Bonjour à tous, aujourd'hui je vais faire un gâteau à la semoule et à la crème pâtissière. Donc j'aurai besoin d'un bol de semoule, un bol de noix de coco, un bol pas rempli de l'huile de tournesol, un demi-bol sucre. Le sucre c'est chacun il fait comme il aime. 2 œufs, 2 sachets vanille, 2 levures chimiques, 2 yaourts, une pincée de sel. Donc غادي نخلطوا النواشي بوحدها هي الاولى. دونك غنديروا لا سمول، نديروا السميده كوك. دونك on va mélanger la semoule, la noix de coco, le sucre, la levure, غادي ندير فاني، غادي نحرك مزيان. غادي نزيد البيض. Donc je rajoute les 2 œufs, je rajoute les 2 yaourts, نزيد الياغورت ديالي الطبيعي. تقدروا ديروا اي ياغورت في هذه البسبوسه المذاق اللي كتبغيو. انا درت الفاني دونك ندير ياغورت طبيعي، اذا عندكم ياغورت فاني ولا باي مذاق كتبغيو ماشي مشكل. نخلط شويه هادشي ونزيد الزيت. دونك جو راجوت لويل، غادي نحرك مزيان هادشي. Je vais mettre une pincée de sel. Donc درت خبيصه ديال الملح، نحرك مزيان باش يدخل العناصر مع بعضياتها. دابا البنات جبت واحد المول هكذا، درت البابيي، دهنت الجناب بالزبده والطحين. Donc je vais mettre ça dans un moule beurré et fariné. Et bien sûr je vais avoir besoin de la crème pâtissière que j'ai déjà préparée, parce que je l'ai préparée d'avance pour qu'elle soit fraîche. La crème pâtissière ديالتي وجدتها من قبل باش يلاه تبرد ليا. الوغ دابا غادي نديرو النص ديال البسبوسه في المول. دونك غادي نيطاليوها هكذا. من بعد غادي ندير لا كريم باتيسير ديالتي.
نحاولوا نيطاليوها بشويه. دونك جو راجوت ما كريم باتيسير. D'abord, étaler la crème pâtissière d'Yelti. Donc, j'ai étalé la crème pâtissière. Je vais remettre le reste de la semoule. Donc, غادي نزيد اللي تبقى من الخليط اللي درت. نحاول نديرها بالفرشيطه سي ميو. نحاول نيطاليها مزيان. C'est un gâteau vraiment délicieux et rapide à faire, facile. دونك الكاطو ديالنا هو هذا. غادي ان شاء الله غادي نشعل الفران على 180 درجه. غادي نخليه تقريبا 50 حتى ساعه ديال المكانه باش كيطيب مزيان، ونعاودو نتلاقاو باش ابري غادي نسقيوه بالسيرو ان شاء الله. Donc mon gâteau, je vais chauffer le four à 180 degrés. Je vais le laisser au moins 60 minutes pour qu'il soit bien doré. Et après, je vais mettre un sirop pour le mettre après. Donc je vous dis à tout à l'heure. دابا البنات غادي نصاوب السيرو اللي غنسقي بها البسبوسه. غادي ندير كاس ديال السكر. Donc je vais préparer un sirop. Je vais mettre un verre de sucre, un verre d'eau et un petit peu de fleur d'oranger. وغندير واحد شويه ديال ما زهر. غادي نديرهم فوق العافيه ومن بعد نتلاقاو. البسبوسه ديالتنا وجدات. دابا غادي نسقيها. Donc notre gâteau il est prêt. Donc je vais mettre mon sirop. كتبغي السيرو البسبوسه. انا اليوم غنزوقها بشويه ديال البيستاش. Je vais mettre un peu de pistache moulu. وغادي نخليها مزيان حتى تبرد وتشرب السيرو. دابا غنتسناو عليها حتى تبرد باش نوريكم البسبوسه كيفاش كتجي. ا تو تالور. البسبوسه ديالتنا ها هي بالسميده ولا كريم باتيسير. كتجي هكذا فشه.
كتجي معتبره وكيجي واحد المذاق فيها زوين. نتمنى ان شاء الله هاد الوصفه تكون عجبتكم وتجربوها. Mon gâteau à la semoule et à la crème pâtissière, donc je l'ai décoré un petit peu avec du pistache. Et donc j'espère que cette recette vous a plu et je vous dis à la prochaine recette. البنات كنقول لكم الى وصفه قادمه ان شاء الله، وما تبخلوش عليا باللايك، تابوناو الجرس باش يوصلكم الجديد من عندي ان شاء الله. الى اللقاء.